نسخان دقخان بخلو لبخان بخلو نفسخان نبي እግዚአብሔር አምላካ አንተ ተመለስካ ቃሉ ድማ አንተ ሰማዕካ ሸው እግዚአብሔር አምላካ ምርኮኻ ይመልስ ይድንግጸልካ ኸአ ካብቶም ናበታቶም ፈሐቢሉካ ዝነበረ ሁሉም ህዝብታት ኸአ እግዚአብሔር አምላካ መልሱ ከክበካ እዩ እግዚአብሔር መስገን እግዚአብሔር አምላካ እግዚአብሔር መስገን بخلو لبخان بخلو نفسخان እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ እስከ ጎይታ ቃል አለው ወሎ ማዓልት ድማ خزارበናዩ አምላኽ ይመስገን አና አሚነ መጽየለኹ ድሮ በምልኾ መንፈሱ ለቂቁዎ እግዚአብሔር ይመስገን ድሮ ስርሕ ጀሚሩ እግዚአብሔር ተኻባና خلዓል ዘለዎ የልዕለሎ ታባና ኸውን ደለው ኸ ይገብረሎ መንፈስ እግዚአብሔር ህያዊ ቃል እግዚአብሔር ህያዊ ስሙ ህያዊ حجون أبزقوا بعزي إجزابير حدش نجار اللوو حدش نجار كجبريو إجزابير هياوي نتتأمن نفسي إجزابير هياوي إجزابير كربايو أميننا نمسح حواتي سنبت سلزخنا يكونن برنامج سلزلنا يكونن سلنت أخاك بايكونن إجزابير هياوي أبتم كامنا إجزابير حدش نجار اللوو إجزابير أرعتي سبر إجزابير ما أسرتي يفتح كاب سلومن زبلت يسوس ود أملاخ ما أخلنا له سكي منفسنا ندالو وإግዚአብሔር يبارك لو ما عتون تبلنا نجر علىك تزاربنا نجر علىك قال أملاخ هياوي بمانم يزارب بمانم እግዚአብሔር هياوي قالوا هياوي حجورني سرح እግዚአብሔር يبارك هاليلويا زل ألماو እግዚአብሔር أملاخنا دقيمنا نمسكنا كلنا እግዚአብሔር سلا محرتك سلا حلوة سلا قاسنتك سمكا يبارك لما عالت دما بمحرتك እግዚአብሔር سلاستقبابل كنا ببرخت سنايك سلاستقبابل كنا سمكا يبارخ الجونا بيت كلنا نعخا نتصقبابل لنا ما نمكي إلان فلات الممهرن يلن منفسكا قنا ننفسك كفنا يمهرنا قويتا نسمع نزاربن زسمامع منفسكا منقنا يخون ما نمسب حسابه بلبون دقخ يوتس كلاتنا بمنفس كوينا قالكا نسمع سخا دقفنا كل خبرنا عخا يخون باسم يسوس آمين قويتا يبارخ كما يكأنهم كبرنا أملاخ يخون እግዚአብሔር دقيفنا لما عتدما قويتا محرت بزحو نركب سلز قبرة شيشاي حوين كعدهان مزاخا باستر شيشاي قد محجب زكال قارن نيرو قد محجون مزيع قلقلنا نيرو كعدهان مزاخا እግዚአብሔር يبارك قويتا يمسكن لما عالت نريار استي بملؤ لبخا እግዚአብሔር مدلاي تبلع ندليون دينا جن لما عالت دما እግዚአብሔር ززاربو نجر الله أمونغو حدا جزيس بملؤ لبنا ندا دلنا عند خدناس أمونغو تاين جبرينا نوتسينا خفت مسمر جي خفت مسمر كي وصانا እግዚአብሔር مسكن بملؤ لبنا እግዚአብሔር ندا دلنا يخن كيد قال أملاخ تام جمرا زنبكوا زداقم سالاسا كلتن سلستن كمزلو ما أنا زكا زلخو خلو نسخان دقخان بخلو لبخان بخلو نفسخان نا እግዚአብሔር أملاك أنت لم تملسكا قالوا دما أنت سمعك شو እግዚአብሔር أملاك مركوخا يملس يدنقصلكا كابتم نباتاتهم فحبيلو كازنبر كلهم حزبتاتك እግዚአብሔር أملاك ملسو كእكبك ايو እግዚአብሔር مسكن أملاك بملؤ لبنا خندليو خلنا مركونا يملس أملاك بملؤ لبنا خندليو خلنا صلوتنا يسمع أملاك بملؤ لبنا كن دليو خلنا እግዚአብሔር مسكن ويتا يدنقصلنا እግዚአብሔር دما يرحرحلنا سلازي أب كريستنا كله نتبي ناي متجمريا بملؤ لبخا بملؤ حيلخا እግዚአብሔር مدلاي كاو أينوصا كافت مسمر أينوصا بوخن قصل كلنا عرفت له بوخن قصل كلنا برخت الله بوخن قصل كلنا معبايا الله بوخن قصل كلنا ملس صلوت الله እግዚአብሔር مسكن اندحر كاب وصينها مጭናቅ الله عرفت مسأنا الله كاب قال أملاك كنرينا أبلقاس 10:25 ون قويتا يسوس كريستوس كحاتو خلو زملسلو ملسي كلا أيبلون እግዚአብሔር أملاك بملؤ لبخا بملؤ حيلخا إما حاولت تحجزني خاب منبا لقاس 10 25 እግዚአብሔር አምላክ ጋር በሙሉ ልብካ በኩል ኃይልካ ሁሉ ሐሳብ አፍቅሮ ልብሳጋ ድማ ከነፍስካ ያው አጽቦ መለስካ አሜን እግዚአብሔር ይባረክ እንጂ እንተ ዳብ ዝርኢና የሲ
حاتيتو تقدمتي ملس ذهب غويتا يسوع كريستوس ግን ካለ አይኮነን ንእግዚአብሔር አምላክካ በሙሉእ ልብኻ በሙሉእ ኃይልኻ በሙሉእ ነፍስኻ አፍቅሮ ታናዓት መስል ድማ ንብጻይካ ከም ነፍስኻ አፍቅሮ እግዚአብሔር ይመስገን ስለዚህ አቡሊ ኪዳን እንተሆነ ነጥቢ ናይ መጀመሪያ ንእግዚአብሔር አምላክካ በሙሉእ ልብኻ በሙሉእ ኃይልኻ በሙሉእ ነፍስኻ ጎዶሎ ዘይብሉ ማለት እዩ አብ ሐድሽ ኪዳን እንተመጽና ጎይታ ኢየሱስ እንታ ክገብር ተበሎ ካለ አይበሎን ታ መጀመሪያ ዝበሎ እንታ በሙሉእ ልብኻ በሙሉእ ኃይልኻ በሙሉእ ነፍስኻ በሙሉእ ኃይልኻ ንእግዚአብሔር አምላክካ አፍቅሮ ሕወቴ ጎይታ بزي ترف كل انتنا يدليو بزي مزنبال بزي ناب كال مدهاب بزي لبنا نخال دي مهاب غويتا يدلي كل غزي خمتز جمرنا يا اوريدي تقبلنا يو انا اوريدي ابانا انغيسنا يو انا اخبرنا يو انا ግን ከምትዝ خبرنا يو ከምትዝ ተቀበልና يو ከምትዝ ዘምለኽና يو እግዚአብሔር መስገን መንገድና ሁሉ ጊዜ ክንቅጽል ይግባአና يو አብ ካላይ ዜና ሓደ ንጉስ ክንሪኢና ከመይሉ በሙሉእ ልቦም ሲ እግዚአብሔር ጀሚሩ ከመይሉ ኻን ድሕሪት ከም ተመልሰ ክንሪኢና በሙሉእ ልብኻን እግዚአብሔር መስዓብ ዘምጽኦ ሳዕቤን አሎ ካብኡ ሙጻእ ድማ ዘምጽኦ ሳዕቤን አሎ ግን በሙሉእ ልብና ሁሉ ጊዜ እስኪ ሕዋቴ ነቲ ዝሞተልና ነቲ መስቀል ኣብ መስቀል ዕዳና ዝኸፈለ ኢየሱስ ወዲ አምላክ ብዘይ ተረፍ ኩሉ ጊዜ ከነገልግሎ ይግባአና እዩ ካላይ ዜና 15:8 إذن قالت إذن نايت نبي عديد تنبيتن مسمعه تبعمو كاب كل هاجر يهودان بنيامن كابتن أبكرن إفريم زحزن كتماتاتن سياف زبلا وجده نتابك إن مجبل إجزابير نبرة مسوي إجزابير كأحدثه دما نبذلوا يهودان بنيامن نتوم كاب إفريمن مناسين سمعونن مسيم مساتهم نبرز دتنياتون أكبهم إجزابير عملاقو مسؤول خمزلوا مسرائي كاب إسرائيل بزحتنا وتتسقعوا شعون ساتهم عم مبلع 15 عامتو نمنجست آسا بتاسال سيت ورحي أبير سالم تأكبوا قتل بتام عتتي أخا خابتي زمس هو مركو شو عتمي إتبعراين شو عت الشحبة جعين نجزابير سوؤلو نجزابير عمله حبوتاتهم بملؤ لبومن بخلو نفسهم كده ليوس قال كيدان أتو جمان اشتوخنا وي عبي سبعيكون وي سبيتي نجزابير عمله إسرائيل زيد ليوز بلو كله يموت نجزابير دم عو بزبالة دم سنة الالتان بملخة انبلتان محالولو بملؤ لبهم حيلهم سلز نبرخاء بزلا يهودا بتمحلات حقوست بملؤ فعادهم دما دليو نسوون ترخب اللهم اجزابير كا أبزريهم عرفتي حابهم أملاخ مسكن كنكتلينا رأيو نقص أساس جبرو مجمرة نتي حزبي أكيبو نتخبر كلنا نري نتحزبي بملؤ لبو بملؤ حيلو نجزي أبهر كملخ نجزي أبهر كسعب نجزي أبهر كجلجل كم تقون كله نري بملؤ لبهم سلز دليو نسون ترخب اللهم يعني እግዚአብሔር ከአብዙሪኦም ዕረፍቲ ሃቦም ግናኸ እግዚአብሔር መስገን ስለዚህ መጀመሪያ እግዚአብሔር ክንደልዮ ወይ ክንስዕቦ ከለና ኩሉ ጊዜ ጎይታ ይርከበልና ቀረባና ማለት እዩ ትልብስ አይፈላለኒ ኩሉ ጊዜ ቀረባሎ ምስ እግዚአብሔር ተገጣጢምና ኢና ንኸይድ አምላኽ ይመስገን ድምጽ አምላኽ አይተሐላለፈናኒ ሐሳብ አምላኽ አይተሐላለፈናኒ ምኽር አምላኽ አይተሐላለፈናኒ ምክንያቱ ልብ ምስ እግዚአብሔር እንድሕተ ተሐይዝናለና ኩሉ ጊዜ ዕረፍትሎ ኩሉ ጊዜ እግዚአብሔር ይርከበልካ ኩሉ ጊዜ እግዚአብሔር ቀረባና ይኸውን እግዚአብሔር ይመስገን ስለዚህ በሙሉ ልቦም ስለዝደለይዎ እንታይ ኮይኑሎ እግዚአብሔር ተረኽበሎም እንደገና ሀብ ዙሪኦም ዕረፍቲ ሃቦም እግዚአብሔር ይባረኽ ግና ከልብ ንጉስ አሳ بملؤ زمانه فتصوم نبرة يبلنا سكقت الله يمحول اتبرخ يا ريت اتبرخ تجنا كاب إسرائيل يتوجدن جنا خير لبي عسى ملؤ زمانه فتصوم نبرة نتأبؤوز قدسون نتقدسوا برورن وركنا حقون كأ نبيت أملاخ أتوه كسع معلتي كسع مبل سلسان حموشنا عمودن من جست عساون وجعي نبرة እግዚአብሔር ይባረክ رايو وجعي نبرة كسب سلسان حموشنا عمت كل جزء عرفت نيرو كل جزء حاجوس نيرو كل جزء سلام نيرو اوكي ابكرسنا هيوت كل جزء سلام عرفتي مالت ايكونن غناخه እግዚአብሔር مساخ خون كله نتزمت معبل تاي غبرو صط بلومو عرفتي هبك انا بعرفتي اتوكا كوميل كاندا تناوص كختكايد እግዚአብሔር አይገድፍን عرفتي يمص ናይገድንዩ ጸላትክ መጽዮም ክዋጉ እዮም ክትንስዮም በብዝተፈላለየ መንገድ ንኒ ህይወትና ዘናውጽ ከመጽዩ ይምጻ ግን እግዚአብሔር ምሳና እዩ እግዚአብሔር ናብ ዕረፍቲ እትወና እግዚአብሔር ናብ ሰላም እትወና እግዚአብሔር ናብ ህድአት እትወና እግዚአብሔር ምስኡ ስለዝኾነ 35 ዓመት ዕድመ ሰብ እኳይ ዕረፍቲ ነበረ እግዚአብሔር ይመስገን
بملء لبخان أملاك دليل خلها تقدم أي نتبي عرفتي زبز حالك معبل كلش كم زي اللي يردأك نعها سلام يسمعك رجعت يسمعك تسألني عك تخيل نرسخ تواريخ كان خلوت نبرخ تخون نرسخ عارف كان خلوت عرفت تخون لبخا مس جزء أبير كتحاس كله جزء أبير عرفتي أبي وتك عرفت أبيتك عرفت أب أقلقلوتك عرفت أبزلك خلو جزء أبيري أوج وجا خزواجا جزء أبيري سلف خز سلف جزء أبيري مس خزوات جزء أبيري نجر خزود እግዚአብሔር ሃሌሉያ ስሙ ይባረክ ነገርና ዝውድ እግዚአብሔር ዕረፍቲ ሂብዎ ድሕረ ግን ክንቀጽልና 16 ንመንግስት አሳ አመበል 36 ዓመቱ በዓይሻ ንጉስ እስራኤል ናብ ይሁዳ ደይቡ ናብ አሳ ንጉስ ይሁዳን ገለ ከይወፅን ከያቱን ምንት ክልክል ንራማ ሰርሓ ሽዑ አሳ ካብ መዛግብቲ ቤት እግዚአብሔር ቤት ንጉስ ብሩርን ወርቅን አውጽዩ ነቲ ኣብ ደማስቆ ዝነብር ዝነበረ ቤን ሓዳድ ንጉስ ሶርያ ከምዚሉ ሰደደሉ አመንጎ ቦይና ቦኻን ከም ዝነበረ አመንጎይና አመንጎ ሓን ድማ ኺዳን ይኹን እንሆ ብሩርን ወርቅን ሰይደልካለሁሞ ካባይ ምእንቲ ክኸይድሲ ኪድ ነቲ ምስ በዓሻ ንጉስ እስራኤል ዘኣተኻዮ ኪዳን አፍርሶ ቤን ሓዳድ ከኣነ ንጉስ አሳ ሰሚዑ ሓላቃ ሰራዊቱን ኣብ ከተማታት እስራኤል ሰደደ ንዕዮንን ንዳንን ንኣቤል ማያምን ኩለን ናይ ንፍታሌም ከተማታት መዛግብትን ድማ ሰዓረን ኮነ ኸኣ በዓሻ ዝምስ ሰምዐን ራማ ምስራሓ ሓደገ ነቲ ዕይኡ ድማ ገደፎ ሽዑ ንጉስ ኣዛ ንብዘላ ይሁዳ ወሲዱ ነቲ በዓሻ ዝሰርሓሉ ዝነበረ ናይ ራማ ኣእማንን ኣጫውና አልዓሎሞ ብኡ ገይሩ ንጌባዕን ንምጽባን ሰርሐን ሓንሳብ እግዚአብሔር ይመስገን ራእይ ወሕጅ ምስ እግዚአብሔር ዝነበረ ምስ እግዚአብሔር ርክቡ ዝነበረ ምስ እግዚአብሔር ምስምማዕ ዝነበረ ገዲፍ ወሕጅ ምሰቦኻን ኣቦይን ዝነበረ ርክብ نحدثه نسمع رأي وما نتعرفت ذهبوا أملاخ نتزحلوا أملاخ نتي مسلات مكنوان زجبروا الجزء أبهر قديفو هجين مستنقص كسامة معك الله هيوت أنت مستي نيجي أبهر نجر ندات تسمع معنا مسفقادون حساب ندات تسمع معنا خدنا ندال علنا نلعل ندخلنا إنا نخيد ندحر كاب نداوت أنا خدنا نتحتينا نخيد حواتي كريستنا أزيو وي موساخيو وي كأم قداليو ወይ ምብርታዒው ወይ ካመድ ካሚው ስለዚህ አመንጎ ክንከውን አይንኽእልኒና በትዝ ጀመርናዮ ሕጂ ነትስተሰቅለ ክርስቶስ እናጠመትና መንገድና ንቀጽል እግዚአብሔር ይመስገን እትስተሰቅለ ክርስቶስ ንሱ ህያዊው ንሱ ረዳኢው ንሱ ደጋፊው ዝመጽ ይምጻ ዘሰማማዕና ነገር የለን ምስናይ ምድር ነገር ዘሰማማዕና ነገር የለን ምስትንፈርሆ ነገር ዘሰማማዕና ነገር ኢየሱስ እኮ ካብ ኩሉ ይበልጽ ኢየሱስ እኮ ህይወትዩ ኢየሱስ እኮ ሰላምዩ ኢየሱስ እኮ ዕረፍትዩ ኢየሱስ እኮ ሓያልዩ ሃሌሉያ ዝመስሎ እኮ የለን إذا نقول سجن مسكال السما معك الله شعوء هناني متيخ زبالو دما خنرينا بتاكزيت يا هناني تنرأي ناب آسا نقول يهودا متيبولو أب نقول سوريا سلة تمركوسكا أب إجابير أملاك كجنا سلزي تمركوسكا سلزي تسراويت نقول سوريا كابير كاملوه إثيوبيان ليبيان دو قدام سأزي بزح سرقلات هاتن فرسانيا هاتن أبي سراويت أي نبورون أب إجابير سلة تمركوسكا جنا أتاتهم أبير كهابكا نتفتس إيمو لبوم نتوم فتسيمو لبوم نابو صقع ما انت خصنو عمسي عينتي እግዚአብሔርና بزلا مدري انززورا بزس عشنتي خاز جبركا سلاز دما خاب حج جمير وق خلى عليك ايو رايو كل جزء عم منفساو هيوتكم وق خمص خلو وي دي مرغغا وي كا ጭንቀት زي نبرك ነገር አውሽጥ ካስማዓካ እንተ ዳ ጀሚሩ ህይወትና ንፈትሽ ምስ حساب አምላክ ከመ ያለሁ ምስ ፍቃድ አምላክ ከመ ያለሁ ምስ ምኽሪ አምላክ كمتسي كو زناوت كمتسي كو معبل جن مس أملاخ أنت دأهلها عرفتي دسمعك ولا وقع كله ولا معبل كله ولا شجر كله زير دعك تتسقى يشوفنك تمنفس يشوفنك تحيلي يشوفنك سلازي أبزد ما نسو إيش النت إتوبياويان ليبياويان نكو كابوي بس حنيرهم أبيك زابير سلا تبوك توكل كشعجن مسك زابير سلا زنبرك سعرك يوم حججن تسعرك تايكوينو حجي درو وق خمت انت حركوين ابي وتنا حواتي كافت مسمرنا اينوصا كنت زمصو خيدت وق جن مس እግዚአብሔር ኮይና ኢና ንስዕር ልብና አብያሎ ሎሚ ልብና ከም ያለው مس እግዚአብሔር بفصم ልብና ዶ ንስዕቦለና بفصم ኃይልና ዶ ንስዕቦለና ትንገብሩ ሁሉስ ብሙሉእ ልብና ዶ እግዚአብሔር እኮ ዓቢዩ እግዚአብሔር እኮ ብዝፋንዩ እግዚአብሔር እኮ ቅዱስዩ እዚያ ጥቅስ ሁሉ ግዜ ዝጠቅሳብ ጸሎተይ ግን تاني بحق نتب دما نساع وترجعته نتوم فتسيمو لبوم ناوز تصقع من تخصنا عمسي عين تجزابهرنا بزلا مدري ينزورا بزس عشنتي خاز جبر كرايو نمن نتوم فتسيمو لبوم أب عالم ملو يهلو
ኣብ ምድሪ ኩሉ ይሃሉ ኣብ በረኻ ይሃሉ ኣብ እስር ቤት ይሃሉ ኣብ ሆስፒታል ይሃሉ ነቶም ፈጺሙ ልቦም ናብ ዝጽጋዕ መታን ከጽንዖም ግን ኣዒንቲ እግዚኣብሔርና ብዘላ ምድሪ ይዞራ ኣብ ኩሉ ኩነታት ዘለው ኣብ ኩሉ ሽግር ዘለው ኣብ ማዕበል ዘለው ኣብ እስር ቤት ዘለው ኣብ ሆስፒታል ዘለው ኣብ ዝኾነ ጸልማት ተኸቢቦም ዘለው ኣዒንቲ እግዚኣብሔር ይሪኦም የን እግዚኣብሔር ይመስገን እግዚኣብሔር ጣልቃ ይኣቱ እግዚኣብሔር ድማ ይበጽሕ እግዚኣብሔር ድማ ንህዝቡ የውጽእ ስለዚ ትነጥቢ እዚዩ ነቶም ፈጺሙ ልቦም ናኡ ዝጽጋዕ ፈጺሙ ልብና ካልኣይ ነእቱ ሕወቴ ካልኣይ ነእቱ ንሱ ሙሉእ እኮ ኢየሱስ እኮ እኹል እዩ ንሱ እኮ መልኣትና እዩ ንሱ እኮ መጎስና እዩ ንሱ እኮ ሓይልና እዩ ንሱ ምሳና ካብ ምህላው ዝተላዕለሲ ኩሉ ኮይኑልና እኳ እዩ እንታይ ዶ ጎዲልና እዩ ንሱ ምስ መጸኮ ኩሉ ኮይኑልና ብኡ ኮይና ኸቢርና ብኡ ኮይና ሰብ ኮይና ብኡ ኮይና ሓዳር ረኺብና ብኡ ኮይና ውሉድ ረኺብና ብኡ ኮይና ቀዳማይ ዓለም መጺና ብኩሉ ብኡ ይኮይኑልና ነቲ ኣብዚ ዘብጽሓና ጎይታ መዝፈጺምና እምበር ልብና ንዑ ክስዕቦ ይግባእ ብፍጹም ልብና ንኣምላኽ ንስዓቦ እዚ ኣይከውንን እዩ ንኣምላኸይ ኣይሰማማዓሉን እየ እዚ ምስ ኣምላኸይ ኣይከውንን እዩ ምስ ቃል ኣምላኽ ኣይከውንን እዩ እምቢ ክንብሎ ዝግባእና እምቢ ድሕሪ ሕጂ ንጨክን ሕወቴ ንጨክን ነቲ መንፈሳዊ ነገር እግዚኣብሔር ብዝበለና መንገዲ ንኸድ ሽነት ገይሩ እዩ ድሓር እንታይ ኮይኑ ውግእ ክልዓሎ ከሎ ኢና ንሪኦ እግዚኣብሔር መስገን መሊሱ እውን ኣብቲ ታሕቲ ተዳሪእና ኣሳሲ ንሓካይ መንበር ንእግዚኣብሔር ሕጂ ኣብዚ መጀመርያ ረኣይዎሞ ብምሉእ ልቡ ብምሉእ ሓይሉ ጀሚሩ ነቶም ህዝቢ ከመ ናብቲ ሓሳብ እትእትይዎም ናይ ኣዲኡ ዝነበረ ጣዖትን ገለንገለን ክሉ ኣፍሪሱ ንዓኣ ስዒሩ ወፂኡ እኳ እዩ ኣብ መንገዲ ግን ክጎደል ከሎ ንርኢ ኣይንጉደል ሕዋቴ ድሕሪ ሕጂ ኣይንጉደል ናብ ካልእ ገጽና ኣይንኸይድ ነቲ ዝፅዋዓና ጎይታ ሒዝና ንቅድሚት ንገስግስ እግዚኣብሔር ድማ ምሳና ክኸውን እዩ ምክንያቱ ምስ እግዚኣብሔር እንተኾንካ ኢኻ ዕረፍቲ ዘሎ ምስ እግዚኣብሔር እንተኾንካ ስዕረት ዘሎ ምስ እግዚኣብሔር እንተኾንካ ጥራሕ ዓወት ዘሎ ካብኡ እንድሕር ወፂና ባዕልና ወላ ሓንቲ ክንገብር ኣይንኽእልን ኢና ዓቕሚ የብልናን ሰብ ምዃንና ትፈልጥ ሓመድ ምዃንና تذكر حمدينا ولا حنت نجبرين خلينا سكيب فتسم لبنا نزي قويتازي نسعبه وزيابير مسكن زيابير دما مسانا كخونيو نتوم فتسيمو لبهم بك خالق زي وسخو خالق زي اتو حدش كيدان يتسقايو تباهيلو كم دلاينا خنكون ايكونن ابليك اب حدش كيدان وننتخونه نتزموتلنا ان يسوس نعو نبين خنبر تتصوعنا اينا مشالله قال املاح انتي تبلنا وصون تفليون رخص አይተንኪዩ አነ ድማ አቦኾነኩም ስኻትኩም ድማ አወዳተን አዋልድን ክትኮኑን ይኹም ዝብል ስለዚ ሙፃ ምፍላይ ናቦቦ ውሉድ ኮንካ ምምልላስ ጎይታ ይደለና ላኺ መስገን አብ ኢሳያስ 29:13 ብዛዕባ ህዝቢ ክዛረብ ከሎ ሕዋቴ ብሙሉእ ልብና ጎይታ ዝደልደሉ ሕጂ ጎደሎ ዘይብሉ ሓይል አምላኽ ክግለጽ እንተዳ ኮይኑ ኣብ ማእኸልና بملؤ لبنا نجزيابير كندلي خلنا جزيابير يبارك جزيابير كابل زهز بزي بافو خابز قربني بخنافرون كابز خبرني لبوغنا خباي كابز رحق اتنا اي مفروه خاب مهرو بهالسب كابز خون سلازي انه اما اخل زهز بزي زدنق تكبار وزدنق تكبار انت امرات نوسخه خغبري طبب توم طببنيات كطف مستوعالتو ما استوعالتون كدفني بلا ايوه تامر كوينسي طببتم طبيبኛታት ወይ ካቶም መስተውዓልቲ ከጥፊ አምላኽ ይመስገን ሕጂ እዚ ህዝብ ዝግን ኢሉ ብኸናፍሩ ካብ ዝቀርበኒ ልቡ ግና ካብ አይርሕቁ ስለዚ ብኸናፍርና ጥራሕ ዘይኮነ ብልብና አምላኽ ይመስገን ኣብ ዘለናይ ቦታ እኮ ጎይታ ይፈልጠናይ ጎይታ እኮ ይርኤናይ ከመይ ንስጉም ከመይ ንውስን ከመይ ነገልግል ከመይ ንኣቱ ንወፅእ እግዚአብሔር ይርኤናይ ዳዊት ከም ኢሉላም مئتن حادن قطر خلتي مثلني بفصم لبي او وشط بيتي املالسالخ እግዚአብሔር ይርኢ ሁሉ ነገር ስለዚህ ኣብዚ ዘመን ዝዘድልዮ ደሎ ጎይታ ድማ ሕጂ ብሙሉእ ልብና እንገብሮ ሁሉ ብሙሉእ ልብና ህይወትና በመሃብ ብሙሉእ ልብና አገልግሎት በመገልጋል ብሙሉእ ልብና ናብራና ብሙሉእ ልብና ናይ እግዚአብሔር ኮይና ክንነብር ጎይታ ይደለና ሽዑንታ ያለው ስዕረት አለው ሽዑንታ ያለው ኃይል አለው ሽዑንታ ያለው ዓወት አለው ሽዑንታ ያለው ሙሳኽ አለው ክርስትናና እንዳደብሰ ዘኸይድኮ ፈቃድ አምላኽ አይኮነን እንዳደመቀ ምሽ ናይ ጻድቅ መንገዲ እናወሰኸ ምሽ ፍጹም ብርሃን ክሳብ ዝኸውን እንዳወሰኸ ይዝኸይድ ክርስትናና እናወሰኸ እናደመቀ ክኸይድ ይግቦይ ኣብደለና ደው ክንብል ፈቃድ አምላኽ አይኮነን እናወሰኽና እንዳደመቀና ክንከይድ ስለዚ ንሳ ታጥቅሲ ኣብ ማቴዎስ 15:8-9 ደጊምዋሎ
بخنافرو يخبرني لبوغن كابا يرحق كم زبل قال أبي وتنا أيحلو قويتا بملوء لبنا كنملخ كلنا كنصلي خلنا كنقلقل كلنا كنهب كلنا جنزبنا خنمص خلنا كل جزء بملوء لبنا خنكون قويتا يدلي أب مزمور 119 داويد كم لبي زتباهللو مخنيات علو أملاخ يمسكن زيابير نداويد كله خلو مزمور 119 36 نلبي نام مسكرات كامبر نابس الساعة جنزب أيتزبله آمين نلبي نام مسكرات كامبر نفس الساعة جنزب أيتزبله نفس خونا نقل لبنا خزبل فقد أملاخ يكونن بزخونا نقل لبنا ختحس فقد أملاخ يكونن ونابرا كبيري حد جزء هيوت كبيريو زي حسب كايو زقات بزح نجر الله نريوينا جن نبزخونا نقل لبنا أي زنبل إجزيابير تخيليخا إجزيابير أبزفان كايخا إجزيابير كم نجري تعبي إجزيابير كاب كونتاتي تعبي إجزيابير مسايا لخا نابلنا ترينا نجرنا خنحلفون نخيل نشومنا تسوعنا تري نابوندا تتسقعنا تري نابوندا توكلنا ترينا نجراتنا خنحلفون نخيل تزيكون خاون توتينا ترجم يقولون يلوخ داويد نم سكرات كامبر نفس الساعة جنزب أيتزب له إجزيابير مسكن أبو تري سوسان شعتن إيه محاوي تعبيتنيات حاسوتي فحصلوا يالو أنا جناب ملؤ لبي تزازات كحلو اللخو رأيوه إجزيابير مسكن تعبيتنيات حاسوتي فحصلوا يالو أنا جنا بملؤ لبي تزازات كحلو اللخو كبرنا أملاخ يكون زيهم كوخ ما تخلوا مش على سمعوا مالكو زعبوا ززارة بودلو سمعوا مالو مش كم زفحصل دلو سيفلت على already نسجن انتهي بلخونه صباح كنت كبلي من كم تصنخون انتهي زاربون خون أي بلن إجزيابير مسكن انتهي لو أنا جنا بملؤ لبي تزازاتك حلو الله ساتهم زبالو يبالو ساتهم زقبرو يقبرو ساتهم زخنا يخون أنا جنت تزازاتك حلو الله إجزيابير مسكن بملؤ لبي تزازاتك حلو الله بملؤ لبنا إجزيابير كنسعب خلنا إجزيابير دما مسانا يخون سلازي أينو صع كابت مسمر كم تنقص أينو صع كم تزجمرنا يو بفتم لبنا من قدنا نقصل من قد لنا جنات عن تبيه حجر أبغى لنا قدم كنت تحتها تتكلناس وعزوهم يالله نفتح قد السحكر نبها نيرنا وعزوهم يالله إجزيابير مسكن وعزونا خم يالله نقصل حواتي بفتم لبنا خمس جمرنا يو بفتم حيلنا خم جمرنا يو من قدنا نقصل إجزيابير كام سنة خوني كله أبكلا زينا إسران شدشتن حدا نقص دما هنرينا نقص عزادما أو خميلو جميرو خميلو دما كم زوات أخافت مسمر كنرينا إذن تمرتنا يتتصحيفو كميلهم جميرهم كميلهم دما وتيم كلا أي زينا إسران شدشتن كاب حدا بزلو هزبي هدا خاء نعوزيا نسو ودع 16 عامت كله وسيدهم نقو أبكن دبو عماسيا أنجسوه نسوني إيلوت سرحة اتنقص مسابطاتو بزدك أسدما نابي هدا ملسا عوزيا خنقص كله ودع 16 عامت نبره 50 كلتن عامت دما بيرسالم جزء سمديو خايو كوليايو نساخا بيرسالم يا كم تيبو عماسيا زقبرو خلو دما نسوك المجزء فير كنوع جبره اثنين أملاخ رأي زستبهل زكارياس كسع زلوخ أنا أملاخ يدوليو نبره نجزابير كدوليو خلو دما أملاخ يك أنا علو نبره وزيوخ أمس فلسطينيين تواجه أمون مكابيات كاتن مكابيات يابنن مكابيات أشدودن أفرسه أم مدر أشدودن أم آخر حجر فلسطينيين كأختمت هتسرحه قبل ألف فلسطينيين قبل ألتهم أبقرب على زنبرو عرباويان قبل علمو معوناويان كأ أملاخ حجزو عمناويان دمان عزيا هي بتهابو نسب زي الكعبر تعمو سموك ساعة جبز خده أملاخ مسكن حجب زنت دارينايو عزيا مس نبي زكرياس كله أبوي بق بزعبوت راح يحسب تصلي نيرو عبد زابير وكل نيرو مس زابير ملالس نيرو مس أخساب زخونة جزء جميرو تداريناين تنقلات زبلن أملاخ كده اللي خلوا ريناينا أملاخ كأ يقنعلونا بريلونا كتماتات سرحيب لنا أملاخ حجزو يبلنا هي بتوهبه يبلنا لاخي مسكن نسوب زي الكعبر تعه سموك صعب جبس واتعه سموك صعب رحوق تسمعه رأيوه زي معاسيو مس أملاخ مستي نبي زكرياس
ክኸውን ከሎ ኩሉ ግዜ ኣብ ጸሎት ኣሎ ኩሉ ግዜ ብኣምላኽ ምውካል ኣሎ ኩሉ ግዜ ምስ እግዚኣብሔር ኣሎ ነገራት ኩሉ ድማ እግዚኣብሔር ዝገበሮስ እተን ቃላት ብጣዕሚ እየን ብርታዓት ብጣዕሚ እየን ድማ ደስ ዘብላ ብጣዕሚ እየን ዝሕጉሳ እግዚአብሔር ይመስገን ካብ እንድሕር ወጪኻ ግን እዚ ሁሉ ዝኻ ክስብና ኢኻ ስለዚ ኩሉ ግዜ ነቲ ዝተለማመድናዮ ጽቡቕ ነገር መንፈሳዊ ነገር ጎይታ ለማሚዱና ጸሎት ለማሚዱና ቃሉ ለማሚዱና አገልግሎት ለማሚዱና ሓድሽ ነገር ኣይኮነን ዝን ኩላትና ግን ነቲ ዝተለማመድናዮ ልምድ ሒዝና ክንከይድ ይግባአና ምስ ነቢ ክህሉ ከሎ እዚ ሁሉ ኮይኑሉ أبو صلوت تراي أبو قال أملاخ تراي أبو مس أملاخ موكال تراي أملاخ نأملاخ محساب تراي نجزي أبيهر مذكر تراي زابير مسكن أملاخ دما زخلو غيرلو تايلونا أملاخ كايقنا علونا بره كتماتات سرحه أملاخ كحجزو هيابات توهبه عندنا نسوب زي لك برتعه سموك ساب جبس واسع سموك ساب رحق تسمع لبو سأملاخ كله تراي أبكن مجزي أبيهر كملالس كله تراي بروخات حواتي أي نوصع كم مسمرنا نتزل لما مدنا تصبق لما مدحزنا بملؤ لبنا بملؤ حيلنا أن قبر كله بملؤ لبنا جزء أبير دم يرئي هذا جزء نبرهام سي تفوت ودخا سوا الليل ومش مسكدسي تجرمني أنا كيدو كل مسوات ما نمسباي نبرن ما نمسباي ماخرن كيدو تمسوات قريبو نودخ حردو قبل كجمر كله أبراهام يلو قدف كي تقبرو لومي نعيكم تفرح فليته ما نمسبكو يلناو ما نمزر أي يلن زيابير كن كابز فان ريوه سبت تزخون سجاب زقتلون تايم جبره تتصبه سقتله سكى ما بحق ديو مبله زيابير كن أبلب يريوه نبرهم كم دفت سمو لبو خم جواز دقوسي أبلب ريوه زيابير أبلبنا إزريو معرخندينا أملاخ ندليو معرخندينا إزازو معرخندينا خبرو زيابير أبلبنا إزريو مش أبيلن نمسواتون تملكتو እግዚአብሔር أملاخ مس نعنا مجمريا أبلبنايو أقلقلو توسخي مسوات توسخي كان كله توسخي إزي كابتي هيوت زمن جوا نجاري أقلقلوتنا توسخي أملاخ سيكونا نزحقسو مجمري أنا مسؤولني ركب لبي مسؤول خميالو حسابي كميالو أكيدي كميالو سقومتي كميالو እግዚአብሔር نزي إزري إخواتي بتعاق مناس كانت تسألي أبقى እግዚአብሔር بدليل كائن بلو أو نوكل أو نتأمن زابير زغل عوتات كبنايو قطر 16 محاوي مسلت أنا جنا لبون تفقاتو تعبيرلو نابت مقدس إجزابير أتيو أبت مسوعت أنك عتنيلو نجزابير عمله بدلو كهان أزاريا مسؤول سمانة تبعت كهانات إجزابير حيزود الدحري وأتوه نساتو من نقص عزيا تقاومو كم زيلهم كأتزاربو وعزيا نجزابير عتان مأتانسي نايتهم كعطنو تقدسو خانا دك آرونين بر نات كايكولن بديلكا زخاك إن إجزابير عملك أيكا خبرك كان يمو كابيت مقدس وصع شعو عزيا خوريه نتزعتنا الله نتازعتنا الله صنها كاحيزوانا بره نتهم كانت خوريلهم كله أو وشت تابيت إجزابير عبطقا مسوعت أن كلمتهم كانت أب جنبارو لمسي وصعتهم ليك كانت أزاران كلهم كانت عندما تأمتوا نهوخ أب جنبارو لمس أمن برمو كاو تقالات إفو موصوه إجزابير سلاز قصعو بعلون قلت إفو وصعه نقص عزياد ماك ساع معلت موتو لمس أمن بره كبيت إجزابير توجدوا سلاز نبرخا لمس أم كوينو فريت بيت تقمته وديونا تام دما بلا التابيت نقص نبره نهزب تهاجرون يفرد نبره أملاخي مسكن رأي وحدي مسلت أنا جنا لبه انتفقت تعبيله حواتي أملاخ أمزي أخان تأيريوه لبوي عفتي لبوي أزخاء لبوي مسلت أنا جنا لبو نتفقت تعبيله نبيت مقدس آتيو أي جبونيكو نيكهنات سرحي تعجل قلوت حدا جزي كي ترد عنات منفساوي وتصبو برتعات قلقلة سكسس نقبر دلنا عند مثلنا أبزي بوتانا آتينا خنا بلاشو نخلينا እግዚአብሔር ግን ግደፉ ብለና ከሎ አክን ወጽ ይግባአና አብዚ ኮተሰምዑም ነይሩ ጽቡቅ ነይሩ እዚኦም ካህናት መጽኦም ቦታ ካይኮነን ግደፍ ግን ልብ ተዓቢ እንዲ ሓንሳብ በቃ ክረይ ይደሊ ኣብ ኩሉ ጠብሎቅ እናበለ ንኩሉ ነገር ከበላሹ ደሊ እግዚአብሔር ግን ግደፍ ይልዎ እዚ ኩሉ ሽሙ ኣብ ብዙሕ ተሰምዐ ሰብኣይ እዚ ምቕናዕ ዝነበሩ ሰብኣይ ምስላእ ዝነበሩ ሰብኣይ ብሓንሳብ ራእይሞ ካብ ላዕሊ ናበይ ክወርድ ከሎ ዘሕዝን ከማን دحار بلمتي توقعوا أب إسرائيل أب ملكي دان دمات لمت زخف نجار كم زنبرينا نفلت سلزي تزحزنة الندمة
إذا كله بزو حجرات سموز تسمية سبعي عبي سبعي سي دحراجن بلمت مستوقع كبيت إجزابير توجديو دجنا أبحنت بيت سوامو نجوسيو إذا كل زناز نبرو سبعي أبحنت بيت عاتيو كنبر توسينو له كبيت أملاك أتوجدو هواتي إذا بيت أملاك زلنا معرق أبيت أملاك زلنا كبري أبيت أملاك زلنا حجوس كبريو نخبرو زابير مسكن بيت أملاك ذهبنا تأجان ملالس بيت أملاك ذهبنا منفسنا قلقلوتن نوصع بلبنا نأملاك نسرح له نعيه له زابير مسكن كابون العلقن لبنا نتعبين تدا أخوين ترجم يقولون أنا بدم يسوع كريستوس تقدسكم حنت حفتكمي سخاتكم بدم يسوع تقدسكم حواتيكم كلاتنا حدينا بدمو حدينا بولدنت حدينا أقلقلوت أجاتات كفالة عليه خليو قلنا تحنت بيت نمهنات تواهبنا كلا أيقونن بتتعبيت دفرت نجارات زجن كابتنا يجزي أبهر نجار كوت أناي بكلتيو لبو انتفاع تعب دحري حنت بيت يتعزي زحزني زنو خاب لعليز أنها زي لك زبرت عكاسب موجود زنبر كاسب بس يخاب حنت جزاخت عتصو أب حدش كيدان أبولي كيدان نسو نيرو أب حدش كيدان كحواتي دحر كريستنا أنا خمس خوينو كابتنا يجزي أبيهر منفس نوت علنا نبيننا هنا نخون نرسنا هم أنا نخوننا أملاخ تسوعنا نرسنا خوينا نخالقت كنكوني تمنفس كنا وسخنا برتعنا حيلة مدرنا شفنا أبانا كنت تخيل تعاتي خاب حنت بوتا زي لم تأمسل زخنا بحنت بوتا تعاتي بناي بحدش كيدان كأني نرس هاي تخونني دحرنا مقروم رامي خاتمت كستو خمسة جبرة كستو زي خمسة جبرة كستو خمسة جبرة النابلكا نبكا لا حتى توي خات خيط نص خاجن أفتمل أفتل بخا مسك زي أبير ندحد أخوينو جن نعبخا نوسخكا مدرنا شفن كا خات خيط إذا نقص زي نقص كنسو عبي خنسو شمو زجنا نخنسو أم حنت جزا يحزني بعلو بزجبرو حنت جزا توسينو زمانو ملو كندي تتعسي خون دتعسي وتاي حلون حواتي جزي هبنا لوجيتا نزهبنا جزي نتزخبرنا جويتا ملو لبنا خنكيد يجبعنا أبصر حسي حدا حوي لنا زفوت وعسر عمت بحنساب سريحنا لنا كم مجمر مالتيو እግዚአብሔር ይመስገን በጣም ናይ ጸጋ ሰቢ ናይ በረከት መንፈስ ዘለዎ ኩሉ ግዜ ህያው ዝኾነ መንፈስ ንቁሕ ዝኾነ መንፈስ ዘለዎ ሕጂ ናይ ሓድሽ ዓመት ቃል ንዘራረቢና እግዚአብሔር እንታይ ይልኪ ኩል ማለት 20 ዓመት በሐንሳቢና አይንፋላለኒና መንፈሱ ህያው ኩሉ ግዜ አገልጋሊ አብዛ ዓዲ ተማሂሩ ላይሰንስ አለዎ አዲስ አበባ ኸይዱ ተክርስቲያን ከፊቱ መስሪቱ ዝመጽዩ አብዚ ግን መጽዩ አብ ሓንቲ ቤተክርስቲያን سميت غير يزنبر بتعمي زحقسني بزعبه تخرسيان يزاربني بزعبه سبا يزاربني كل غزي بزعبه غويتا يزارب نغو متصخلخو ساعه 5 نغوينا نرخب بقى بناي قال املاح طراي منفس قدوس طراي صلوت طراي بقى كاب حنت زمهارنن عي ابز عد مس مصخو اس بخراسي نغويتا ايو اب هيوته يلو كزارب سمعيو انت مالت كايلو الشري مجمريا نغويتا يزفليو ساعتي مجمريا نغو صلوت كي غبركو سم እግዚአብሔር ከጽዋዕኮ አይወጽኔ አብዘለን ሁሉ ንጎይታ ቀደም ይዘቀደም ሕጂ ሂ አብ ህይወቴ ከማን መሰረት ኮይኑኒ እግዚአብሔር ይባርኮ ከምዚልና እንደኸና ንሎም ዓመት እንታ ያለው ምርጫ ማለት ጎይታ ስታይ ተዛሪብኪ ታይ ተዛሪብካ ንባህ ሃሊና ሕጂ አነ እዚ ተዛሪብ ንጎይታ በሙሉ ልበይ አብዛ ዓመት እዚ በዘለን በተአምላኽ ዝሃበን ጸጋ ክኸይድ ንሱ ድማ እንታይ ሉና ሓንቲ ዘሐጎሰኒ ሎም ዓልቲ ጎይታ ከም ዝመጽ ኮይኔ ኣብ ልበይ ወላ ሓንቲ ነገር ዘየለ ኮይኔ ክመላለስ የዝደል በቃ ከመይ ልበይ ተሐግሱ ሓንቲ ነገር ኣብ ልበይ ኣይከቐምጥን የሉኒ ሎም ዓልቲ ጎይታ ከም ዝመጽ ኮይኔ ክመላለስ ክሳብ ሕጂ ንደጋግማ ኢና ኩሉ ግዜ ኢና ንረኸብ ጅገርመና ኣነ ሕዋተይ ኣብ ዝምድር እዚ ክንመላለስ ከለና ጎይታ ዝሃበና ግዜ ተጠቂምና ኩሉ ግዜ ጎይታ ከም ዝመጽ ኮይና ብሙሉእ ልብና ምስኡ ተጋጣጢምና ክንከይድ ጎይታ ይደግፈና እግዚአብሔር እዚ ይድደል ሕዋተይ ምክንያቱ ኩሉ ግዜ ልብና ምስ እግዚአብሔር ተገጣጢሙ ሐሳብና ምስ እግዚአብሔር ተገጣጢሙ እንዳخبرናዮ ክንከይድ ከለና አምላክ ክባርከና ይሕቶ የለን ማለት ዲ እግዚአብሔር ክምልሰይ ጾር የለን ማለት ዲ እግዚአብሔር ከራግፎይ ኩሉ ግዜ ሰልፍሎ አብዛ ምድር እዚ ሕቶሎ ግን እግዚአብሔር ምሳኻ በመዃን ነገራት ክሰግሩ ኢኻ አምላክ ይመስገን አብ ግብረ ሐዋርያት 5:3 ተዳሪናሲ ብዛዕባ ሃናንያን ሰጲራን ይዛረብ
እንታይ ኢሉዎም ጴጥሮስ ክዛረብ ከሎ ገሪምኒ ከትሸጠስናትኩም ደይነበረን ሕጂ ኸይሉ ድሓር ካብታ ዘዛረባ ጥቕስ እንተዳኢልና ስለምንታይ ሰይጣን ንልብኻ መልኦ ራእይዎ ንልብኻ حواري ساتمكو ما نمزريهم كيلن حواريات علو مسؤم بحدا لب بحدا حساب بحدا منفس يوم تخدو نيرهم جن أبزيا خلت يوم 70 سبيت تمخيرهم متشوم تمخيرهم متشوم دما كزارب خلون ري نمنتاي سيطان نلبخا ملؤ ما نم أب لبنا خنقص عدلين هاب حواتي ما نم لبنا قوت أترو عدلين هاب منفس كدوس تراي قوت أترو حيل أملاخ تراي قوت أترو نعو عدل هبنا خنكيد كلنا قويتا خدق فناي قدم نزمرا مزمر نيرا نايت أمرات حيلي يمجرشا مرجعي ارستينا لاني درشاي قيتا كنجدي بوهالا قدا يلنيم كليلا لبينا الكفتم لليلا اجينا الستم لليلا كل جزي خص الله خلخو زمرا ايتا مزمر زيا انتهيلو قيتا كنجدي بوهالا قدا يلنيم كليلا لبينا الكفتم لليلا اجينا الستم لليلا بك حنسام نعخا هيبكاي لبينا عخا هيبكاي داوين عخال إليه جابر مس قداين عخا هيبكاي دحر حجن مانم سكن مانم اينبل نقويتا نمبر نتيجة تصوعنا قويتا بملؤ لبنا بملؤ حالنا كنبر قويتا يدقفنا موديل ناتنا قويتا نان مرحانينا نيسوس كريستوسيو اما توصل 10 شوعات السيو موديلنا أملاخ مسكن مس እግዚአብሔር አብኡ ከመይ ከም ዝነበረ ክንርኢ ከለና ስለዚህ እስከ ብሙሉእ ልብና ንኣምላኽ ክንስዕቦ 13:17 ማቴዎስ እንሆ ድማ ብኡ ሰመርኩ ፍትው ወደይ እዚ እዩ ዝብል ድምጺ ካብ ሰማይ መጽሐ ኣምላኽ ይመስገን ነው ብኡ ሰመርኩ እግዚአብሔር አብኡ ዝመስክረል ደሎ ማለት እዩ ኣብ ማቴዎስ 17:5 ንዓያተ ደጊማ ዝፈትዎ ወደይ ብኡ ሰመርኩ እዚዩ ንዕኡ سمعوه تبلكا ماتيوس 17:5 رأيو እግዚአብሔር አቦ በሰመርኩ ፍቱ ወደዩ አብዛ ምድር ዚያ ከም ሰብ ኮይኑ ይመጽ እግዚአብሔር አቦ ግን በሙሉእ ልቡ ዝበሎ መንገድ ሒዙ ክመላለስ ከሎ ንሪ ፈተና ይነበሩ እንዲ ንይሩወይ ፈርሳውያን ነሮም ጸሐፍት ነሮም ህዝብ ነሩ በብዙሕ ነገር ሓደ ግዜ ክጭፍጭፍዎ ሓደ ግዜ ከጽድፍዎ ሓደ ግዜ ቢልዘቡል ኣለካ ብዙሕ ነገር ተባሂሉ ግን ንሱ ምስ እግዚአብሔር አምላኹ ተተሓሒዙ ይኸይድ አምላኽ ይባዕሉ መስኪሩሉ ጎይታ ዝመስከሩ ካብዓሉ ኢየሱስ ዝበሎ ድማ ዮሐንስ 8:29 ስለዚህ ትርክብ ከምዚ ይኸውን ደለዎና ህናና እግዚአብሔር አምላኽና በወዱ ኢየሱስ ክርስቶስ ካብ ፍቀረና ቤት መቅደሱ ካብ ገበረና ልብና ንዕኡ ከእመን ይገባ አምላኽ ይመስገን ስራንቻት እቲ ዝለኣኸን ከኣምሳያሎ ኩሉ ሳዕባህ ዘብሎ እገብርየሞ በይነይ ኣይሓድገንን እዩ በሎ አምላኽ ይመስገን ስለዚህ እቲ ዝለኣኸኒ ምሳያሎ በይነይ ከ ኣይሓድገንን ንኩሉ ሳዕኻ እንታይ ዝገብሮ ባህ ዘብሎ ነዚና ተጸውዕና ሕወቴ ባህ ከነብሎ ንእግዚአብሔር ንኣነ መጽ ኣይ መጽ ዝውስኸሉን ዘጉድለሉን ወላ ሓደ የለን ካባይ ዝበልጹ ሰበኽቲ እግዚአብሔር ከተሲ ይኽእል ህያው እዩ ንሱ ካባና ዝበልጹ ሰባት ከመጽ ይኽእል ግን ንዓና ክጥቀመልና ካፈተወኸ ንሕና ኻኒ ባህ ደብሎ ነገር እናገበርና ብሙሉእ ልብና ንእግዚአብሔር አምላኽና ንስዓቦ አምላኽ ይመስገን ዝሓለፈ ሰሙን ኣብ ስራሕ ምስ ሓንቲ ዘራርብ ነይረ ሕጂ ከመይ ምስ አምላኽ ክትመላለሲ ኢለያ ማለሲ በርዝደይና ንኸይዲና ከምዚ ቤት መቅደስ ኣለዎ ኣብ በርዝደይና ናትና ናይ ደቅና በርዝደይ መዓልቲ ጥራይ ኦኬ ካልእ ኸይለያ ወላ ሓንቲ ኣይንገብርኒና ኣብ ዓመት ገለ ከዓ እቲ በዓልና ኸውን ከሉ ከዓ ንኸይድ ኦኬ ብዛዕባ ገንዘብ ከመይ ትህቡ ወይ ኣገልግሎት ኣብቲ ቤተ ክርስቲያን ሲ ከመይ ትገብሩ ኢለያ ገንዘብ ደኣ ዜን 10 ጻብዕ ደለዎ ሰብ 10ቱ ከምጽእ ኣለዎ ተባሂሉ ገንዘብና ነብጽኢና ኦኬ ካልእ ኸይለያ ንምሳሌ ሓደ ግዜ ብዓመት 70,000 80,000 ነምጽኢና ይህብ ሰብ ኢላትኒ ኦኬ እሞ ከምዚ ኮይንኩም ስምስ አምላኽ ደኣ ከመይ ትምምልላስ ኢለያ በቃ ከማይና ኦኬ ሞ በርዘይኩም ደኣ ጓዓብጻሕካነ ንምባሊኹም ትኸዱናው ኢለያ ከምኮ ይኮነን ኢለያ ትርክብ ፈጣሪኻን ንስኻን ኩሉ ግዜ ይኸውን ዘለዎኮ ሕጂ ኢለያ ሽግር ምስ መጸ ሸጊሩን ኢለ ኣይከይድን
مستحقوسكو تحقوسة لا أملخوني كل جزء جن مسخو قعاسي كل جزء ده تقعسكو جن تشجر ريال لنسو كساجرانيو بركة مسيخة جابيري بارخ كحقوسنيو إذا نجرات زي كونن مستفاد أرينا كل جزء كن الرغب every day ليا every day مسؤول كزرارة بالني بزيبو هيوتي لن ناتنا يسوس كنكم يكونني هيوتي نسيل هيوتي نسو مسؤول تزي تزراري بس أيكون الليني كل جزء إذا زاربو إليه شعور شجري كيف لتكو يزا كي ترد عني حلفه أب شجر كان نحنا بتكريسيان تمس تتعجز كهام سواء تغسو كم يكون أنت تسوينا كل جزء مسؤول بملؤ لبنا شجر يمسع يهلو بزي قدس قويتا مسخلو جابير مسكن تحجز كادخا مسع جابير مسخلو سلازي كم زي كونن كريستنا بملؤ لبنا كل جزء مسك جابير تابعنا نعوز حجسه نامرمرنا كنكيد أب كلا قرنطوس 5:9 أملاخ يبارخ سلازي كل جزء نعو بحث بلو نجبرنا كنكيد قويتا يدلينا خبرنا أملاخ يكون نفس وكف نتبسقاو خلو زقبرو سناي كونه ويس كيم انت قبل كلاتنا أبكد من منبر فرد كريستوس بقدي كنجهارينا سلاز دما أب سفرانا انتلينا ويس عوضعي نعو خنحقوسو نسعت اللونا أملاخي مسكن زخاب أولو سيز بلو زلو عوضع خونا أب سفرنا خونا سي نعو خنحقوسو نسعر اللنا سكي سب كم زريو وين سب بحلي وين سب كم مشيلو أفتي أب إسياس كنا نبكل الناس كم بحل السبيم زجبر زلوا بخنافرهم يخبروني لبهم جن كباير حقي ببحل السب زي كونه نسبات زي كونه ندخل زخيل جزء أبيهر لبن كلالي تنزمر مر عمله دلينا زيابير مسكن نعوز حقوسنا مرمرنا كنكيد نمج أرشات غسي كل أي تسلونك إخلت تربعته كن رينا مو كن ودي ناس كلبنا خميالو لومي مسكويتا زيابير مسكن قويتا قدامي تسلونك سوري اتمعدونا خانا تلبنا زمرمر أملاخ مبر نسبح كم النبلا يكونان كم تنوانجيل أمنات كنكون بأملاخ تمرمرنا كومون الزارب علونا مبر كاب سحتت وي كاب رخصت وي بتونكو لا يكونان ومو جابير مسكن لازي اتمعدونا خا نتلبنا زمرمر أملاخ مبر نسبح كم النبل أيكونان كم تي وانجيل أمنات وانجيل أمونات كنكون بأملاخ تمرمرنا كومون الزارب علونا أمبر كاب سحتت ويس كاب رخصت ويس بتنكو لا يكون نمويل وجابير مسكن نتي لبنا زمرمر أملاخ سلازي نسب كنحجوس أيكونان سلازي لبنا زمرمر أملاخ الله جنزبنا خمين هب جابير يفلت جزينا خمين هب جابير يفلت هيوتنا خمين هب جابير يفلت أب كله زرقي أملاخ علمو جابير بارخس كابوتانا عين النغانا هذي كم مذكر تعد بلكم لهم بر عين جبرونينا يلنا مالتي يكونن جن سك أبي علنا حجي كم بعت نقص عزان نقص أسانسين تايم غيرهم كافت أقل كافتنا توم زنبرنا يلبهم مسك جابير سي وجههم كابو عين وزع حجي خب كريستوس يسوع استقدسنا حزبي زدحنا حزبي هو ذهبنا حزبي كافت مسمرنا خي وصعنا اب غويتا صنعنا بملؤ لبنا بملؤ حيلنا زلنا كله نغويتا نوفنا كنكيد غويتا يدغفنا كلاتنا خنصلينا اسكي እግዚአብሔር ይባረክ ሞዴል ናትና ኢየሱስ እዩ እግዚአብሔር አበቡ ሰመርኩ ፍቱ ወደይልዎ ንሕና ድማ ንዑ ባህ ዘብሎ ናመርመርና ክንከይድ እስከ ንጸልሕ ዋተይ ድሕሪ ሕጂ እግዚአብሔር ይባረክ كم تقويتها تصوعنا كم تقويتها زدلينا بملؤ لبنا أبت بملؤ لبخات كيد كلها عوت على سعرت على حيل الله زيابير مسكن هاليلويا كنا تاتي هالو نجراتي هالو نعوم مملخ جن عينك قارص نعوم قلقال جن عينك قارص نعوم سعب جن عينك قارص زيابير يبارك هاليلويا زيابير يبارك هاليلويا سكك نقرب دقائق اسكن نصلح واتي لبنا خميالو استجمرنا يويتا هاليلويا نجرات كله خمت زلوا يخون انا قلنا عخا مسعب نعخا مفقار نعخا مملاخ نعخا مقلقال اي قارص اني نبلو املاخ يمسكن لبي يزري يغويتا هاليلويا بيسوس كريستوس እግዚአብሔር አቦ لبنا بقدمي خا እግዚአብሔር
بيسوس كريستوس شم بملأت نعخا خبر خون بيسوس متصل لخو እግዚአብሔር አምላኬ በኢየሱስ ክርስቶስ ሽም ክትረዳና ንጽልለና በሙሉ ልብና በሙሉ ኃይልና በሙሉ ነፍስና ክንስዕበካ ከነፍቅረካ ከነገልግለካ በኢየሱስ ስም ክትረዳና ንጽልለና አነን ቤተይን ግና ንእግዚአብሔርና ነገልግል ይሉ እግዚአብሔር መስገን ስኻትኩም ናትኩም ምርጫ ግበሩ አነን ቤተይን ግና ይሉ እስኪ ምርጫና ንእግዚአብሔር ምግልጋል ንእግዚአብሔር በፍጹም ልብ በፍጹም ኃይሌ አብዛ ዓመት እዚ እግዚአብሔር ክረዳና አምላክ ይመስገን